بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کرے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے، تھل رنگ the format Saraiki زبان و ادب، تاریخ و ثقافت ہے۔ ساݙے پروگرام کوں فیس بک دے ذریعے اور وت یوٹیوب دے ذریعے تہاݙے تک پہنچاوݨ وچ ساݙے ٹیکنیکل انجینئر ہن، اسٹوڈیو انجینئر ہن، سائیں میاں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، ہر پروگرام وچ اساں کوشش کریندے ہیں کہ میانوالی توں گھن کے مظفر گڑھ تئیں پھیلا ہویا گریٹر تھل دے وسنیک جتنے وی دانشور ہن، جڳ سیاݨے، شاعر، ادیب، دانشور، انہاں کوں تہاݙے نال ڳالھ مہاڑ وچ شامل کروں اور پروگرام دا حصہ بݨاؤں۔ اڄ ساݙی خوش بختی ہے کہ لال حسن سائیں دی دھرتی دے ہک علمی ادبی سپوت، میݙی مراد ہے سائیں ظفر عدم، ساݙے اڄ دے مہمان ہن۔ اساں انہاں کوں اسٹوڈیو وچ welcome آہدے ہیں اور انہاں دے تھورائت ہیں۔ سائیں، جیویں کہ ساݙا ہک طریقہ کار ہے، اوویں تے سائیں کوں پرے پرے تئیں علمی ادبی خدمات دے ذریعے ہر کوئی ڄاݨدے، لیکن جیڑھا سوشل میڈیا تے نواں نوجوان آیا ٻیٹھے، جیکوں ایں حوالے نال کوئی تعارف کوئی نہیں، اساں انہاں دے ڄاݨکار سائیں ظفر عدم کنوں انہاں دا اپݨا تعارف پچھسوں کہ انہاں دا ناں پورا کیا ہے اور ولدیت کیا ہے، خاندانی پس منظر کیا ہے، کتھوں دی ڄم پل ہے انہاں دا، ابتدائی زندگی، تعلیم اور کے تئیں تعلیم حاصل کیتی تے وت اڄ کل او کیا کریندے پئن، خاندانی ازدواجی زندگی، ٻال ٻلوڑے کتنے ہن تے ایں پاسے آوݨ دا رجحان کیویں تھیا تے انہاں دے ادبی شاعری دے حوالے نال استاد کون؟ بسم اللہ۔ السلام علیکم ناظرین، السلام علیکم سرائی صاحب۔ میں جناب دا، عبدالرحمن فریدی صاحب دا انتہائی شکر گزار ہاں کہ تساں میں دوستاں دے روبرو تھیوݨ دا موقع ݙتے۔ ماشاءاللہ۔ اور ماشاءاللہ تہاݙیاں خدمات ہن ریگولر، تساں اپݨے چینل کوں مختلف ادیباں کوں، مختلف سکالر، ادیب، شاعر لوگاں کوں سݙیندے، انہاں the interview, انہاں دے گفتگو، انہاں دے کلام سݨ کے انہاں دا ہک سلسلہ روبرو تھیوݨ دا تساں جوڑا ہے، ہک وݙا کم ہے۔ مالک تہاکوں مزید ترقی ݙیوے۔ تاں میرا ناں سئیں پورا ہے ظفر اقبال اور تخلص ہے میرا سر عدم۔ اور تصوف اور روحانیت دی شاعری وچ میرا تخلص جیڑھا میرے کوں اپݨے مرشد پاک دی بارگاہ چوں عطا۔ ماشاءاللہ۔ فیضی۔ تاں والد صاحب دا ناں اللہ وسایا ہے پیا۔ اور ڄم پل حضرت لال حسن دی دھرتی کروڑ توں، کروڑ شہر توں ساݙا ڄم پل ہے پیا۔ تعلیم میٹرک تک کیتی، اس توں بعد سلسلہ روزگار آ، تقریباً 97 وچ میں منشی کھڑا ہم وکیل صاحب کول۔ اچھا۔ 22، 23 سال عدالت وچ بطور منشی کم کیتا ہے۔ کیندے کول؟ شروع شروع وچ سردار غلام عباس خان سیہڑ صاحب ہن، 2 سال انہاں کول لایا ہے۔ 2000 دے وچ میں کروڑ دے دیوانی وکیل ملک سیف اللہ سامٹے صاحب، وت انہیں کول کھڑا ہم۔ وت تقریباً 5 سال تھی ڳئے میں اپݨا آفس بݨائے عرضی نویس دا۔ اچھا، اچھا۔ جیڑھے کہ کم دا تجربہ ہے۔ تو ملک صاحب دی اجازت نال ہی میں دفتر بݨائے۔ تو الحمدللہ اپݨا ہݨ کاروبار ہے، اچھا ہے، بہتر ہے۔ شاعری والا سلسلہ ایویں ہے کہ شاعری کوئی سلسلے دا بندے کوں پتہ تاں نہیں ہوندا بھئی میں شاعر ہاں یا نہ۔ جی، جی۔ لیکن شاعر ہوندے یا نہیں ہوندا۔ یا شاعر ہوندے یا نہیں ہوندا، پر شاعر اندر کھڑا ہوندے، بندے کوں کڈھݨ دے خاص ہک لمحہ ہوندے، پتہ نہیں لڳدا بھئی او اچانک بندہ پتہ ماحول میسر آندے ہو۔ کجھ عرصہ ہی میں پہلے پہلے زندگی دا میرا جیڑھا ݙوہڑا ہے نا سر۔ اچھا، اچھا۔ او میں تقریباً 7، 8 ݙینہہ چ لکھا۔ اچھا۔ تے کݙاں دی ڳالھ ہوسی؟ اے 2000 دی، مطلب 2000 یا 99، 98 دی ڳالھ ہوسی۔ اچھا۔ تے او ݙوہڑا یا پتہ نہیں میکوں صحیح یاد کائنی کیڑھا سال ہے۔ بہرحال میں ݙوہڑا لکھا، او ہک وت سال گزر ڳئے روندے ہوئے دیدار کراوݨ نہیں آئے۔ واہ۔ ساݙے من دا مجنوں مونجھا ہے، او مونجھ مٹاوݨ نہیں آیا۔ ہس ہے لکھ ہتھ دی چوڳ دے سئیں، او چوڳ چڳاوݨ نہیں آیا۔ واہ۔ لب خشک عدم ہن تس کولوں، او پیر چماوݨ نہیں آیا۔ واہ واہ۔ تے اے ݙوہڑا میں اس ٹائم بٹݨ والا موبائل ہوندا ہئی تے میں ایویں لکھ کے، اور لکھݨ تے وی میکوں کافی ٹائم لڳا۔ ہاں، ٹائم۔ او نویں نویں موبائل ہن۔ میں خیال اے 2004، 5 دی ڳالھ ہے یا ایویں۔ میں او ایویں میسج دے ذریعے اے ݙوہڑا لکھا۔ لکھ کے تے تلوں لکھا شاعر ظفر اقبال، پہلی دفعہ اپݨے ناں نال لکھا شاعر ظفر اقبال عدم، نواں سال مبارک ہو۔ او میں خیال جیویں سلسلہ تھیا، سفر کیتا او ݙوہڑے نے۔ میں شیو کریندا ٻیٹھا ہم تے لئی کول نے کیبل دے اتے نا احمد نواز چھینے صاحب دی نا آواز۔ ݙوہڑا لڳ پہلا باقی ہر ایک برکت۔ ٹھیک ہے، اے میرا ݙوہڑا کیویں ہے؟ تے انہاں ݙیہاڑے جناب مصطفیٰ عدم صاحب شاعر ہن پئے تونسے دے، کہ پتہ نہیں کتھوں دے ہن۔ اچھا، اچھا۔ تے او ہن بہرحال انہوں ڈی جی خان دے۔ ملاقات تاں میری کائنی، بہرحال او انہاں دے کوئی گیت وغیرہ، ݙوہڑے وغیرہ احمد نواز چھینہ صاحب آہدے ہن۔ اچھا۔ میں آکھیا اے نہ ہووے، پتہ نہیں انہاں سمجھا ہووے مصطفیٰ عدم دے، عدم دے جناب۔ میں ولا مطلوب طبلے والے ہک دوست دے تھرو اوکوں فون کروایا۔ اوندے کول پچھنے، یار، او نویں والیم دے وچ چھینے صاحب، مطلب اے جیڑھا ݙوہڑا ہے کہ اوں توں بعد گیت ہے کہ دل بڑا ݙرا ودے ماہیا ساکوں چھوڑو تاں نہیں۔ صحیح۔ اے تاں مطلوب صاحب ݙسا بھئی یار، اے جیڑھا ݙوہڑا ہے نا، اے پر کروڑ دا شاعر ہے ظفر اقبال عدم۔ اچھا، اچھا۔ تے اوندا لکھا ہے، اساں ریکارڈنگ کرا کے ہوٹل وچ واپسی آئے ٻیٹھے سے، کھاݨا کھاندے ٻیٹھے سے، ہݨ واپسی تیاری ہے۔ واہ۔ انہاں چھینے صاحب دا نا میسج دے ذریعے ݙوہڑا آیا۔ تے میں اے ݙوہڑا، چھینے صاحب یار جلو، اساں ولا او ریکارڈنگ ݙوہڑے دی ختم کروا کے اے نویں ریکارڈنگ کرائی۔ مقصد او ݙوہڑا میری اے تاں سئیں بڑا فخر دی ڳالھ ہے کہ تہاݙا مقصد کہ ابتدا دا، ابتدائی ݙوہڑا وی جیڑھا نا او اتنے مقام حاصل کر ڳیا کہ او ہک معروف گلوکار نے اپݨے گیت کنوں پہلے گایا۔ جی۔ اے ساݙے واسطے وی ماݨ ہے اور ساݙی دھرتی واسطے وی۔ اچھا، اے ݙسو کہ بندہ لکھیندے، جیویں تساں ݙوہڑا لکھیا یا جو وی، تے بندے کوں تھوڑا بڑا سمجھ بوجھ ہوندی ہے یا اپݨے طور تے عروض دا یا کوئی علم حاصل کرݨا ہوندے یا دل ہوندے کہ بھئی ہݨ اڳاں کہیں محفل سݨواؤں تے کہیں وݙے شاعر کوں ݙکھاؤں یا کوئی ایہو جہا جذبہ، ایہو جہا جی، جی، بس او اس ٹائم کہیں استاد کوں ݙکھاؤں۔ جی، جی، او جیڑھا ݙوہڑا ہے نا سر، میکوں اوں ٹائم پتہ کونی بھئی قافیے کیکوں آہدن تے ردیف کیکوں آہدن۔ اچھا، اچھا۔ کیونکہ کہ سکول دے زمانے دے وچ میں سکول وچ پہلی توں گھن کے اٹھویں کلاس تک استاد ذوالقرنین شاہ قریشی صاحب کول پڑھا۔ اچھا، اچھا۔ تے نویں نویں استاد نثار صاحب ہن، اللہ انہاں کوں جنت وچ جاہ ݙیوے۔ جی، آمین۔ استاد ذوالقرنین صاحب حیات ہن، اللہ انہاں کوں صحت ݙیوے، سکھی رکھے۔ جی۔ تے ساݙے شاعر استاد ہن خالد زبیری صاحب۔ اچھا، ہاں، خالد زبیری صاحب بڑا ناں ہے۔ جی، سرائیکی پنجابی دے بڑے بہترین، انہاں دے مثلاً معتبر ادبی حلقیاں چ جیڑھے جی، جی، بالکل۔ انہاں دا بڑا ناں ہے پیا۔ ہاں۔ او ولا سر، اساں ساݙی او تیاری کریندے ہن 14 اگست دے تے۔ اچھا۔ اساں سکول دے زمانے ڈاکٹر انوار، ساݙے دوست ہن، ڈاکٹر، ڈی بی ایم ڈاکٹر۔ جی، جی۔ او تے میں رل کے نا سکول دے سٹیج دے اتے گانے آہدے ہاسے۔ اچھا۔ پہلا پہلا گانا آکھا ہئی منشی منظور صاحب دا لکھا ہے، عطاء اللہ صاحب دی آواز وچ ہے کہ ݙکھی کر کے ٹر ڳیا ہیں۔ ہاں، بالکل۔ ول حال وی نہ چایا۔ باقاعدہ جی، جی۔ ردھم نال آہدے ہاسے، ساݙے استاد الہی بخش ہارمونیم تے ہوندے ہن۔ اچھا سر۔ خادم حسین طبلے تے ہوندے ہن۔ تے اوہی واسطے میکوں اے پتہ ہئی کہ بھئی ایں ݙوہڑے دے وچ جیڑھا آخری ہوندے نا، اے ݙو لفظ۔ جی، جی۔ ہݨ وت سال گزر ڳئے، روندے ہوئے دیدار کراوݨ نہیں پئے، کراوݨ دے نال ایویں اڳوں وݨ آوے، ایویں رلاوݨا پوسی۔ میں ایویں ہفتے دے وچ لکھا، عارف دستی صاحب اوں ٹائم وکیل ہوندے ہن۔ ہاں۔ جیڑھا میں مصرع لکھیا نا، ڈیلی وت وت انہاں کوں آ کے دفتر چیک کریندے، صحیح۔ بہت بہترین ہے۔ یعنی کہ ہفتے بعد میں ݙوہڑا مکمل کر۔ اس توں بعد وت سلسلے کجھ ݙوہڑے لکھ کے، کجھ ہک ݙو نظم ہن، میں ولا سلسلہ بند کر ݙتا۔ اچھا، اچھا۔ بھلا میں موسیقی والے پاسے آ ڳیا۔ مختلف پروگرام کریندا۔ میں عدالت دے وچ ڈاکٹر رفیق، سندھی فقیر دے ناں نال مشہور ہے، ریڈیو دے اے کلاس سنگر ہن ملتان دے۔ اچھا۔ اشو صاحب ہوݨی دے وی دوست ہن۔ جی، جی۔ میں انہاں دا پروگرام کروایا ہے۔ اوں ٹائم صدر بݨے ہن ذوالفقار خان سیہڑ صاحب۔ اچھا۔ تاں عدالت دی میں انہاں دے جیڑھی حلف برداری ہے، انہاں دے سارے ججز صاحبان ہن، میں انہاں دا موسیقی دا پروگرام کروایا۔ صحیح۔ ارشاد خان میرا بلوچ ہے چشتیاں دا، انہاں دا پروگرام کروایا، عاشق دیوانے دا کروایا۔ ٹھیک ہے۔ ایویں ݙو چار ٻئے دوست ہن، یعنی کہ ولا ہک عمران گڈو لڑکا ہے ملتان دا، ہندو لڑکا ہے۔ ٹھیک ہے۔ غلام علی دی، بالکل سیم غلام علی کار۔ اچھا۔ سیم نہیں، بس تے خوشبو آندی ہے، ہاں۔ سیم تاں نہیں تھی سڳدا۔ انہاں دا کروایا پروگرام۔ ایویں مختلف سلسلے میں موسیقی نال جڑا رہیا دوستاں۔ اچھا۔ جیڑھے۔ اچھا، اس بعد ولا سر، پہلا پہلا میں مشاعرہ کروایا فرتاش سید صاحب دے نال۔ اچھا۔ انہاں دے نال شام، او قطر اچ، اوں ٹائم، اللہ انہاں کوں جنت دی جا ݙیوے۔ دنیا توں منتقل تھی ڳئے ہن، تے او قطر اچ پڑھیندے ہن اس وقت۔ او سخن سرائے تنظیم ہے ارشد عباس ذکی صاحب دی۔ صحیح ہے۔ انہاں دی تنظیم دے تھرو میں او کروایا، میں انہاں دے بس ایک تنظیم دا کوئی عہدیدار ہم۔ اچھا۔ ولا وت مشاعرہ کروایا سر، اے مختلف نشستاں کریندے رہے۔ وت پہلا مشاعرہ اشو لال صاحب دی تنظیم، چوپال دے زیر اہتمام، زیر صدارت ڈاکٹر اشو لال فقیر صاحب۔ او میں کروایا چاندنی میرج، پہلے او سینما دے وچ کرایا، جیڑھے ظہیر مہاروی صاحب اور مخمور قلندری دے نام۔ واہ۔ میں شام، اوں توں پہلے سخن سرائے تحت میں عمار یاسر مگسی اور ارشد عباس ذکی دے ناں ہک شام ہے، جیندے 40 توں 45 شاعر ہن، جیندے شاکر خالد ندیم ہوݨی، مخمور قلندری ہوݨی، شاکر بلوچ ہوݨی، او جیڑھے میانوالی، انہوں ملتان، کبیر آلے، عمار یاسر، سارے یعنی کہ اے وݙے وݙے شاعر ہن۔ وت مخمور قلندری تے اور ظہیر مہاروی، انہاں ݙو دے ناں شام منائی۔ وت ایویں مختلف نشستاں، شاہد بخاری صاحب دے ناں ہک شام، النور ریسٹورنٹ، ولا جناب علی میں، کرونا ݙیہاڑے توں کجھ ݙینہہ پہلے، 2019 دی وی ڈاکٹر نہید کیانی، شاعرہ ہئی اتھوں دی، مانچسٹر وچ ہے، جہلم دی تے مانچسٹر ہوندی۔ ہاں، او اساں ݙیہدے رہ ڳئے، تہاݙی اتنی خدمات ہن کہ غیر ملکی خواتین وی تہاݙے کن آندے رہ ڳئے۔ جی، جی، بس او اوندے نال میں ہک شام منائی۔ ولا سر، کرونا والے ݙیہاڑے چ، کیونکہ مشاعرے بند، ملݨ جلݨ بند ہے، وت میں ہک آن لائن مشاعرہ کرایا، ڈاکٹر رفعت عباس سعید۔ اچھا۔ زیر صدارت، جیندے وچ چھی شاعر انڈیا دے ہن۔ انڈیا دے ہن، ہاں۔ ڈاکٹر چندر شیکھر، ہیم لتا خیوانی، سورج پال سنگھ۔ اچھا، اے سرائیکی دے؟ سارے سرائیکی ہن، انہاں دے والدین بزرگ جیڑھے نا، او پاکستان۔ اچھا، انڈیا وچ، یعنی کہ سرائیکی تہاݙا کانٹیکٹ ہا یا اوویں تہاکوں؟ جی، کانٹیکٹ ہئی میݙا باقاعدہ۔ اچھا، ماشاءاللہ۔ تے انہاں دے باقاعدہ جیڑھے ڈاکٹر چندر شیکھر بڑا ذمہ دار بندہ ہے، او انہاں دی سرائیکی کانفرنس تھیندی سالانہ، جیندے وچ تقریباً میݙے خیال سرائیکی ساہت۔ ہاں، کجھ ہن میں خیال ہے، کوئی لکھاں دی تعداد وچ سرائیکی ہن، جیڑھے انہاں دے ہݨ وی اتھاں اوہے سرائیکی ہن۔ اے چندر شیکھر منگروٹھے چوں ڳئے ہن تونسے۔ ایویں ہیم لتا خیوانی۔ ساکوں یاد ہے کہ تہاݙے کروڑ دے ہن مہندر پرتاپ چاند۔ جی، جی، بالکل۔ ہن۔ او ساݙے کنی وی آئے، تہاݙے سے عیسیٰ خان جیڑھا نا سنارا انہاں دے گھر دا، پریم نواس انہاں دے گھر دا ناں ہا۔ ساکوں یاد ہے، یعنی کہ تہاݙے جیڑھے اتھوں ہی جیڑھے ڳئے انڈیا تے، جی، جی۔ انہاں وی ناں پیدا کیتا۔ بالکل، او دعوتی ہن میݙے مشاعرے چ نا۔ ہاں۔ عین موقع تے انہاں دی طبیعت ناساز تھی ڳئی، جیندی وجہ توں او مس تھی ڳئے۔ تے ٻئے سارے چھی جیڑھے انہاں شرکت کیتی۔ ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھے سئیں ملک صادق جھکڑ سئیں، صوبائی صدر ہن پاکستان سرائیکی موومنٹ دے۔ تنظیم سرخاب دے سرپرست ہن ملک صادق صاحب، سلام تھی ڳیا سئیں۔ تہاکوں سلام پئے ݙیندن، آہدن خوب انداز ہے سئیں ظفر اعظم سئیں دا، تے تمام احباب سلام پئے ݙیندن۔ وعلیکم السلام سئیں ملک صادق جھکڑ سئیں، جناب دے تھورائت ہیں کہ تساں پروگرام وچ شامل ہوئے۔ جان نقوی صاحب ہن، سلامتی ہووے سئیں۔ شہر بسم اللہ پیر سئیں۔ تاں ایویں ہی سارے دوست ٻئے وی جڑدے پئن اور اساں فیس بک دے ذریعے سارے جیڑھے دوست ٻیٹھن تے انہاں کوں ارداس وی کریسوں کہ فیس بک دے ذریعے آپ رائٹ میسج ونڄ کے اپݨا ناں لکھیسن، جا دا ناں لکھیسن تے انہاں دا ناں شامل پروگرام تھیسی۔ اچھا سئیں، تے تہاݙا مقصد خدمات دا پندھ ماشاءاللہ بڑا رچ ہے اور تساں اپݨی اس لالیسن دی دھرتی تے اور جیڑھا ادبی ݙیوا ٻالا ہویا ہے اور اڄ تاں ماشاءاللہ ہک دور دور تے اوندی روشنی پھیلدی پئی ہے۔ تاں اوندے بعد کوئی وݙے مشاعرے یا ایہو جہے مشاعرے جتھاں تساں ٻاہر اندر ڳئے ہو، انہاں دا کوئی ذکر ہووے؟ او سرائیکی صاحب، مشاعرے تاں وݙے نہیں ہوندے، بندے وݙے ہوندے۔ ہاں، بندے ہوندے۔ کردار دے حوالے کردار دے حوالے نال وی۔ ٹھیک ہے نا، تے اوویں میرا شعر ہے نا کہ مقصد کہ سارے جیویں عرف عام وچ لوگ بس بندے ہی وݙے ہوندے نے کردار نال آئے۔ او وݙے، او ہے نا مظہر نیازی صاحب، وݙے بندے مر نہیں ویندے۔ مٹیاں پاوݨ دا۔ ہاں۔ تے او میرا شعر ہے نا کہ جیکر خلق نی چنڳا سجدے ٹکرائن، ہاں۔ بھاویں متھے ہوون پئے محراب میاں۔ واہ واہ۔ وݙے بندے اپݨے ناں نال وݙے بݨے رہون، لیکن جب تک خلق اچھا نہیں، کردار اچھا نہیں، نیڑے والے دا پتہ کائنی تو کوئی وݙے کائنی۔ ایویں۔ او یخ مریندے ودن ایویں۔ ٹھیک ہے نا؟ تے او مشاعرے پاک پتݨ، لاہور، کرݨ دا کیا ناں نصیب ہے؟ میرے ویسے میانوالی چ نا پہلے پہلے میں ونڄ کے مٹھائی رکھی۔ ظہیر بھائی میرے دوست ہن۔ اچھا۔ انہاں دے ناں میں شام منائی، اس ٹائم مطلب ان نون پرسن ہن نا، شاعر ہن، اتنا زیادہ فیم انہاں کوں نہیں حاصل تھیا۔ ہݨ الحمدللہ مشہور ہن۔ تاں میری دوستی ہے انہاں نال، او میرے کول آندے ویندے ہن، میں انہاں کول آندا ویندا۔ تو ظاہر میں انہاں کوں پسند ہے۔ اچھا۔ بطور نیچر بھی، بطور شاعر بھی۔ تاں ظاہر بندہ شاعر جیکوں آپ پہلے تسلیم کیتی ہوندے، شاعری تہاݙے من کوں، مزے دے ساݙے مزاج، ہاں، مزے ہݨ میں پہلے پہلے میں جناب جی ظہیر صاحب کول نا اتھاں میانوالی چ مٹھائی گھن ڳیا تے میں انہاں کوں اپݨا استاد بݨایا۔ اچھا، اچھا۔ بس، سرائیکی تے اردو چ میرے کاظم بھائی، کاظم حسین کاظم استاد ہن پئے۔ ہاں، کاظم حسین، اردو بڑا ناں ہے۔ سرائیکی چ وی مثلاً سارے شاعر ہن، منشو بھٹہ ہن، انہاں کول وی میں اصلاح گھندا۔ اچھا، اچھا۔ منشو میرا دوست وی ہے، تے اصلاح توں مراد ہے کہ الحمدللہ مشورہ کرے میں بندہ، اے بھی اصلاح کوئی نوک پلک، کوئی خیال، اڳاں پچھاں تھی ونڄے۔ نظام دا الحمدللہ ساکوں اپݨا ہک ہے پیا پتہ لڳدا ہے۔ ہاں۔ لیکن بعض اوقات وزن وزن ہک ردھم دے حوالے نال، ہک لفظاں دے حوالے نال، او لفظاں دے حوالے نال کاظم بھائی، جب مسجد کاظم بھائی بہتر ڄاݨدے ہن، ہاں۔ مسجد بڑے نامور شاعر ہن اور جی، جی۔ بہت خوبصورت انسان ہن۔ صحیح۔ منشو بھٹہ بھی اپݨے دوست ہن، بھرا ہن۔ جی، جی۔ تے بس انہاں نال ایویں سلسلہ، ہک ٻئے کوں شعر سݨیندے ہاسے، منشو میں بس، اوں توں بعد یعنی کہ میرا سلسلہ ہمیشہ تعلق منشو نال ہی رہے، منشو کوں میں سݨیندا ہاں، او میکوں سݨیندے ہن۔ صحیح۔ تے او اصلاح دی ضرورت ہوندی ہے، پوری زندگی انسان کوں اصلاح دی ضرورت ہوندی ہے۔ کوئی بھی پردھان منتری کائنی، کوئی آکھے نہیں میں عقل کل ہاں، نہیں، اے نہیں تھی سڳدا۔ اچھا، تے شادی اپݨے خاندانی تھئی؟ جی ہاں، میری ماموں دی بیٹی۔ چوکھے ٻال ٻلڑے؟ ہک بیٹی میری سنیہا زہرا، اوندا ڈاکٹر اشو صاحب ناں رکھے، سرائیکی لفظ نہیں سنیہا۔ ہاں، ہاں، بالکل۔ ڈاکٹر اشو صاحب ناں رکھے تے میٹرک بہت سوہݨا ناں ہے۔ جی ہاں، سنیہا، انہاں ݙسا سنیہا وت گزارا میں نال۔ واہ، واہ۔ تے سنیہا زہرا۔ پڑھدی ہے یا؟ جی ہاں، میٹرک۔ میٹرک، ٹھیک۔ میری بیٹی پہلی پوئٹ ہے پئی سرائیکی دی۔ اچھا۔ جی ہاں، او ݙوجھی کلاس پڑھدی، او سرائیکی نظم لکھی وارث بھیا۔ واہ واہ۔ او جیڑھی میرج ہال میرے بھائی دی شادی اتھاں سݨی سی، او بڑی ویڈیو وائرل تھئی اور او آپ لکھی۔ میں صرف ہکو لفظ اوندا تبدیل کیتا کہ جتھاں لکھے امی کوں بس تیݙی فکر راہندی، میں اتھاں لکھیا چنتا۔ ہاں، ہاں۔ امی کوں بس تیݙی چنتا راہندی۔ صحیح ہے۔ او میری بیٹی پہلی۔ ماشاءاللہ، اے تاں تہاݙی ادبی وارثی نال۔ جی ہاں، او بس او مشاعرے جو گھن ویندا ہم نا۔ ہاں۔ تاں او ڈاکٹر اشو صاحب دی کتاب ہے پئی، تاں او پڑھ گھندی۔ اچھا۔ اوں ٹائم چوتھی کلاس ہی ہے تاں او پڑھ گھندی ہے۔ واہ واہ۔ جیڑھے لوڑی پلوڑی جے اس قسم دے لفظ ہوندے نے، او نہیں پڑھے ہوندے کو۔ میں پڑھ گھندی۔ ہاں، ماشاءاللہ سئیں، بڑی اچھی ڳالھ۔ اچھا، تہاݙے، مقصد کہ کرول آلی سنی، جیڑھے ویلے تساں ایں پاسے آئے ہوئے، تے اوں توں بعد کیا ماحول ہے تہاݙا ادبی؟ ادبی ماحول تاں تہاݙے سامݨے سئیں، ہاں، لیہ اچ کجھ ہے پیا، کروڑ ہی تاں تے کوئی ادبی ماحول ایݙا کوئی خاص لوگاں کوں لگاؤ کائنی شاعری نال۔ ہاں۔ تے لیکن کیونکہ ساکوں آپ کوں اچھویں ہوندی ہے، جی۔ اساں اپݨا کیتی رہندے، اساں آکھوں اساں بھی ادب دی خدمات نیور، اے اچھا۔ ادب دی خدمات اے نہیں ہوندی کہ بس تساں مشاعرے کرائی رہو تے یہ ہاں، نہیں، نہیں، اے تاں نہیں۔ ایک اپݨی زبان نال ساکوں کیونکہ آپ کوں جو محبت ہے، وی بس مشاعرے کروے۔ کیونکہ ماں ٻولی دا قرض فرض جیڑھا ہے نا، جی، جی۔ او ضرور لہاوݨا چاہیدے بندے کوں۔ ہاں، لیکن اے کہ اپݨی ماں ٻولی دی ایں طرح خدمات کیتیاں سے، مطلب سرائیکی کوں ترجیح ݙتی سے۔ صحیح۔ تے ٻولیاں جیڑھے نا ساریاں ماں ٻولیاں سارے سے قابل احترام ہن، پنجابی، اردو۔ اساں اپݨے پروگرام دے ذریعے بھی ہمیشہ پیغام ݙیندے ہیں کہ سرے پاکستان جیڑھا ہے، مختلف خوبصورت ٻولیاں دا ایک گلدستہ ہے۔ اور ہر پھل دی اپݨی مہک آ۔ بالکل۔ اساں جیویں ٻنہاں ٻولیاں دا احترام کریندے ہیں، اساں وی چاہندے ہیں کہ ساݙی اے وادی سندھ دی قدیم جیڑھی زبان ہے سرائیکی، ایندا وی احترام کیتا ونڄے اور ایکوں منیا وی ونڄے۔ اڄ تاں منݨ مناوݨ دی ڳالھ اساں ایں کریندے ٻیٹھے ہیں، ساکوں کوئی اساں حق نہ منگدے، ساݙا حق ملا ہوئے، جیکوں یونائیٹڈ نیشن نے تسلیم کر گھدے، you N او نے تسلیم کر گھدے۔ تاں اڄ کل دے عام بندے کوں تاں منݨ نہ منݨ کوئی ایسی ڳالھ نہیں رہ ڳئی۔ تاں اتنا قدیم ساݙی سرائیکی زبان دا رچ ہک اپݨا جغرافیہ ہے، ایندا ہک لٹریچر ہے کہ ݙیکھو تہاݙے سامݨے کہ اوپن یونیورسٹی ایم فل وی ایندے وچ کرویندی پئی ہے زبان وچ، پی ایچ ڈی وی کرویندی پئی ہے، ایم اے وی کرویندی پئی ہے۔ ہݨ تاں کالجاں دی سطح تے وی پڑھایا ویندا پیا آپشنل سبجیکٹ دے طور تے، بس تلاں ہݨ ایف اے تک وی ایندے کتاباں آ چکین۔ ساݙی وی ہمیشہ میݙا اے سنیہا ہوندے گورنمنٹ آف پنجاب کوں کہ کے تک تساں ݙیکھسو کہ تساں پنجاب، اپر پنجاب دے پنجابیاں کوں تساں انہاں دی ماں ٻولی دا حق نہ ݙیسو۔ ساکوں اپݨے سرائیکستان دے حوالے نال سرائیکی پٹی کوں انہاں دی ماں ٻولی دا حق نہ ݙیسو۔ آخر ہک ݙینہہ ݙیوݨا تاں پوسی۔ اوہو کیوں نہ ہݨ تساں ہی اپݨا کریڈٹ گھن ونڄو اور اتھاں قاعدہ پرائمری کنوں شروع کرو، جیویں کہ ڈیرہ اسماعیل خان، خیبر پختونخوا والیاں نے کیتے، یا سندھ دے وچ اپݨے سندھی کوں شروع کنوں رائج کیتا ہوئے، بلوچ اپݨی زبان کوں ترویج ݙیندے۔ تاں ہکو پنجاب دے وچ ہی ایہو مطالبہ ہے۔ پنجاب یا اپر پنجاب ہے، جیڑھے جیڑھے علاقے وچ پنجابی ٻولی ویندی، اساں آہدے ہیں اتھاں پنجابی رائج ہو، اور جیڑھے جیڑھے سرائیکی بیلٹ وچ ٻولی ویندی ہے، اتھاں سرائیکی قاعدہ ہووݨا چاہیدے۔ سرائیکی ٻال کوں ݙیکھو، اساں انگریزی تے 78 سال لا ݙتے۔ جی جی۔ غیر ملکی زبان ہے، اوندے اتے چوٹی دا زور لیندے ہیں، ٻال شودا اکیڈمیاں پڑھدے، کالج خرچ کریندے ہیں، اوندے باوجود وی اوکوں سدھی نہیں آندی۔ صحیح ڳالھ ہے۔ تاں اگر اوکوں ماں ٻولی چ تعلیم ݙتی ونڄے، میرا خیال ہے کہ او پک وی جلدی کریسی، اور ساݙے ٻہوں سارے ایسے ذہن جیڑھے ضائع تھی ویندن اے لینگویج دی وجہ کنوں، جیڑھے نا او ڈاکٹر وی بݨ سڳدے ہن، انجینئر وی بݨ سڳدے ہن، قوم دا، ملک دا سرمایہ ہوندن، اور او صرف کمانڈ نہ ہووݨ انگریزی دی وجہ کنوں او چھوڑ ویندن۔ تاں اساں سمجھدے ہیں کہ ایکوں ماں ٻولی چ کنورٹ کیتا ونڄے، انہاں سائنسی سبجیکٹاں کوں، باقیاں کوں، تاں انشاءاللہ اے تھیسی۔ ساݙے پروگرام کوں وت وی صادق جکھڑ صاحب متواتر ݙیندے ٻیٹھن، اساں جناب دے تھورائت ہیں۔ آہدے پن کہ تہاݙا پروگرام ݙیکھ کے خوشی تھیندی پئی ہے۔ ظفر عدم جیسے سینئر شاعر پروگرام دا حصہ ہن۔ سائیں، بالکل صحیح۔ باوجود انہاں دے کہ انہاں دی طبیعت وی ناساز ہئی، اساں وت وی انہاں کوں گزارش کیتی ہے کہ تشریف گھن آئے۔ جی جی، میاں شمشاد سرائی صاحب، آپ کا پروگرام دیکھ کر خوشی ہوئی۔ اچھا، ٹھیک ہے سائیں، بندہ ناچیز کوں خدمت دا موقع ݙیوݨ۔ ٹھیک ہے سائیں، بالکل سائیں، جیڑھے ویلے تساں حکم کریسو، اساں حاضر ہیں سائیں۔ تے اچھا، تاں اوندے بعد تانگھ ہوندی ہے دوستاں کوں۔ مشاعرے دا۔ تہاݙی شاعری دے حوالے۔ جی، مشاعرہ جیڑھا ہے 8 تاریخ کوں دا پڄدے پئے ون۔ ہاں، جیڑھا تہاݙا وچ پروگرام تساں ہمیشہ کریندے ہو، ہݨ وی تساں وݙا پروگرام سترا ہویا ہے۔ جی۔ تاں او میرے خیال ہے جیڑھی چھل آئی ہے ساݙے علاقے وچ اور سیلاب دی شکل وچ، جی، جی۔ اور پورا پنجاب ڈسٹرب ہے۔ تے ساݙا وی حلف برداری دا پروگرام ہے، لاہور توں ساݙے مہمان آوݨے ہن، اور ایں وجہ توں اساں، ݙیکھو جی، ساکوں وسیب نال جڑت ہوݨی چاہیدی ہے۔ بالکل۔ ساݙے وسنیک ہن جیڑھے، او جیڑھے ݙکھ وچ ہن، او ݙبدے پئن، اساں اپݨے اتھاں شادمانے وڄاؤں کھڑے، اے ساکوں ٹھاندی نہیں۔ جی ہاں، بالکل۔ او حلف برداری وی ساݙی صوبائی کابینہ نے یا مرکزی جیڑھی قیادت ہے، انہاں نے اوکوں منسوخ کیتا، اساں اوکوں welcome کیتا۔ انشاءاللہ او وی تھیسی۔ تہاݙا ہک پروگرام ہئی جیڑھا 8 تاریخ کوں تھیوݨا ہا، جیندی وجہ کنوں اساں وی او پروگرام کوں اڳاں پچھاں کیتا۔ لیکن او وی میرے خیال وچ ایں وجہ کنوں تساں جی، جی۔ ہاں، سرائیک صاحب، او تساں آپ ظاہر ہے اوندے انوائٹڈ آوے۔ جی، جی۔ او مشاعرہ کافی ݙینہہ توں ایہا سوچ وچ میں دوستاں کوں آہدا ہاں۔ اور ملک صادق جکھڑ صاحب ساݙے، مطلب ہک پنجاب دا ہک وݙا ناں ہے، جی ہاں۔ صادق جکھڑ۔ کالج دے زمانے، یونیورسٹی دے زمانے رہنما رہ ڳئے اور بڑے دبنگ اور دلیر اور بے لوث آدمی۔ اچھا، کتھوں دے ہن سائیں؟ کروڑ لال عیسن دے۔ اور میری تنظیم دے سرپرست ہن۔ جی ہاں، جی ہاں۔ سرخاب ادبی ثقافتی فورم دے تے اور سیاسی و سماجی رہنما وی ہن اور ݙینہہ رات ہارٹ دے مریض، پیشنٹ ہووݨ دے باوجود ݙینہہ رات بیچارے مخلوق دی، انہاں دے ونڄو تساں دیرے تے ہر ویلے۔ اچھا۔ ہاں، مطلب کھاݨا چلدا پئے، لوگ آندے پئن، بے لوث۔ یا ہݨ وی اپݨے سنیہے دے ذریعے ساکوں دعوت ݙیندے ٻیٹھے۔ انشاءاللہ ظفر عدم دے نال سئیں اساں قدم بوسی کریسوں انشاءاللہ۔ مقصد ہے کہ وݙے وݙے کوئی ہن سیاستدان، پردھان منتری ہن جیڑھے کہ او ایں ٹائپ دی خدمات نہیں کریندے۔ جی۔ لیکن اصل تاں خدمات ملک صادق اور ݙو چار لوگ ہوندے ہن، ملک صادق جیہے۔ لوگ جیڑھے ملک صادق جیہے ݙو چار لوگ ہن اور صحت تندرستی عطا کرے۔ مطلب دوستاں دی خدمات ݙینہہ رات اور راتی 10 وڄے، 11 وڄے، 12 وڄے تک ودن۔ اور ہر ویلے انہاں دیرہ قائم والے مطلب سارے ایم پی اے صاحب، شہاب الدین تھی ڳئے، احمد علی والا، عمر علی والا، جتنے وی سیاستدان بھکر، ملتان، بہاولپور توں گھن کے جیڑھے وݙے وݙے لوگ ملک صادق صاحب دے محبتی ہوندی نا، انہاں کوں چھک آندے، انہاں دے نال ملاقاتاں دا سلسلہ ہوندے اور لوگاں نال ٹر پوندے، جیڑھا کوئی دوست کہے، بھاویں واقف ہے یا نہیں، ملک صادق ویندے۔ تے ملک صادق صاحب ایہو آکھیا، یار ظفر، اساں محبتاں ونڈائن پوری زندگی، تے ݙیکھو نا بھئی ہݨ ساݙے اپݨے وسیب دے لوگ دریا برد تھی ڳئن، او شودیاں دے مال لڑھ ڳئن، سامان، آپ لڑھ ڳئن، تے انہاں دے گھر نہیں رہے، تاں اچھا نہیں لڳدا کہ بھئی ساݙے لوگ لڑھ ونڄن، ساݙے لوگ مصیبت وچ مبتلا ہوون، اساں مشاعرے تے خوشی دا اہتمام کروں۔ بہتر ایویں کہ بھئی مشاعرہ کینسل کر کے وت ملک صادق صاحب دے ہک دوست ہن کجھ این جی او والے، انہاں نے ملک صادق صاحب کوں چار ٹرک ݙتے۔ اچھا، اچھا۔ ہاں جی، او چار ٹرک گھن کے کل یا، کل نہیں بلکہ پرسوں، شاید کل یا پرسوں اساں انشاءاللہ اے انتے احمد پور سیال اور ہک مظفر گڑھ اتھاں اساں او راشن ترسیل سلسلہ شروع کریسوں۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ ہاں، جے تک اے سلسلہ تھم نہیں ویندا سیلاب والا، پاݨی والا، تاں اساں ولا او تاں پروگرام منسوخ، ٹھیک ہے۔ اے انشاءاللہ ولا جلدی مشاعرہ جیڑھا نا ساری اعلان کریسوں۔ اچھا سئیں، اساں ہݨ تہاݙے لوگاں کوں، دوستاں کوں تانگھ ہوندی ہے شاعری دے حوالے نال۔ جی ہاں جی۔ تاں تساں ساکوں پہلے پہلے کیڑھے کیڑھے، اچھا، کیڑھے کیڑھے اصناف ہے جناب دی طبع آزمائی؟ بس میں اردو تے سرائیکی بس۔ او تاں ہے، جی۔ لیکن اوندے وچ زبان دا، جی۔ یعنی کہ حمد، نعت، اچھا، اصناف پچھا، میں کہتا میں زبان پچھا۔ اصناف، بس اے تاں ہݨ سلسلہ ظاہر ہے، کوئی پتہ ہے، حمد، جی کئی شاعر ہوندن جیڑھے کہ صرف غزل لکھ سڳدن، ہاں۔ او پچھے تے نظم جیڑھی نا، اے فضول کم ہے۔ جیڑھے نظم لکھ سڳدن تے او پچھے ہوندن غزل لکھݨا چوتیا پا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ او اگر کوئی میرے دوست لائیو سݨن، انہاں پتہ لڳ ڳیا ہوسی میں کیندا آہدا ٻیٹھاں۔ صحیح ہے۔ تے اس توں بعد بس جیڑھا ݙوہڑا لکھ سڳدے، ادب دے دائرے چ ڳالھ کریسوں، بھاویں جتنی وی اے وی ادب ہی ہے۔ ٹھیک ہے نا؟ اے او ݙکھاوا نہیں ہوݨا چاہیدا کہ تساں عام ٻہہ کے تے ٻئی ڳالھ کرو تے اتھاں سوشل میڈیا تے بڑے معزز تے بݨ کے باہر۔ صحیح ڳالھ۔ بس ایہی ہے جے اساں ایویں جیویں سامݨے نظر ہاں، ہاں۔ تے اچھا۔ او بس غزل وی لکھی، ݙوہڑے دا آغاز کیتے، بس اس توں بعد نظم، نظم توں بعد غزل لکھی۔ اچھا۔ ہݨ تقریباً مسلسل زیادہ تر میرے نظم ہن۔ جی، اڄ کیونکہ بابرکت ݙینہہ ہے، جی۔ 12 ربیع الاول دا۔ سوہݨے آقا دی مبارک۔ ہاں، تہاکوں اور سارے سامعین کوں، سارے پورے وسیب کوں، جے جے تک تساݙی آواز ویندی پئی ہے۔ ہاں۔ سرکار دو عالم، وجہ کائنات اور سید المرسلین دے ظہور پر نور دی ولادت باسعادت دی ساریاں کوں ساݙی طرفوں مبارک ہووے۔ تہاکوں وی مبارک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں میں سمجھدا کہ تساں وت نعت کنوں ہی اڄ آغاز کرو دوستاں کوں۔ جی، او ݙیکھو نا، پیارے آقا دا ظہور تھیا تاں بت ٹٹ ڳئے، سجدہ ریز تھی ڳئے۔ میں آہدا سجدہ ریز تھئے دراصل۔ نبی سوہݨے دے آدر سجدہ ریز تھئے۔ جی، جی۔ اچھا، ماواں کوں اللہ تعالیٰ نے ٻچڑے ݙتے۔ جی ہاں۔ تے بھا بجھ ڳئی۔ آتشکدے بجھ ڳئے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے وت میں اکثر سوچیندا بھئی نبی سوہݨا جیڑھے روز محشر نبی سوہݨے دی آمد تھیسی، جیڑھے آسن جلوہ افروز تھیسن۔ ہاں، بالکل۔ او بھا دی جرات او پئی راہسی، بجھ نہ ویسی۔ گلزار تھی ویسی۔ بالکل۔ بس اساں تاں ایہو سوچیندے۔ جی، جی۔ تے نظم عطا فرمائے۔ پیارے آقا دی بارگاہ چ جی، جی۔ اپݨی عقیدت، اپݨی نیاز مندی عاجزی پیش کرینداں سئیں۔ بسم اللہ۔ کہ میݙا رب توں گورکھ دھندا ہیں۔ ہاں۔ میݙا رب توں گورکھ دھندا ہیں، تیݙے راز انسانی عقل اندر نہیں آ سڳدے، اے سچ ہے پیا۔ اچھا۔ میݙا رب توں گورکھ دھندا ہیں، تیݙے راز انسانی عقل اندر نہیں آ سڳدے، اے سچ ہے پیا۔ سچ ہے۔ پر میم دے عاشق الف میاں۔ پر میم دے عاشق الف میاں، او اپݨی عشق دی مستی وچ ایں راز توں پردہ چیندے ہن۔ جݙاں آپ توں آہدیں مدنی سئیں، جݙاں آپ توں آہدیں، مدنی سئیں، تیݙے نور دے نال اے خلق تھیا، ول سدھی ڳالھ اے رب سئیاں، توں میم دے روپ اچ آپ ہیویں۔ واہ، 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 واہ۔ ول سدھی ڳالھ اے رب سئیاں، توں میم دے روپ اچ آپ ہیویں، توں میم دا پردہ پا رب سئیں، ساکوں آہدیں پاک محمد۔ بہت اچھا۔ اور نعت۔ جی، جی۔ کافی زبردست ہے۔ اڄ کافی وی آکھ سڳدے ہو، نعت وی آکھ سڳدے ہو۔ کوشش کرو۔ جی، میں جناب جو کہ تہاݙی طبیعت ناساز ہے، وت وی اساں اڄ دے مناسبت نال انہاں دی نال بڑا ٹھیک تھی ویسی انشاءاللہ۔ کعبہ تاں علی دا خانہ ہے۔ واہ۔ رب پاک مدینے رہندا ہے۔ واہ واہ۔ کعبہ تاں علی دا خانہ ہے۔ ماشاءاللہ۔ رب میم دی صورت وچ حاضر۔ واہ۔ رب میم دی صورت وچ ناظر۔ بہت اچھا۔ رب میم دی صورت وچ حاضر۔ رب میم دی صورت وچ ناظر۔ رب میم دا ٻہوں دیوانہ ہے۔ آہا۔ رب پاک مدینے رہندا ہے۔ بے شک صحیح۔ کعبہ تاں علی دا خانہ ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ مکھ الف تے میم دا پڑھݨا ہے۔ اچھا۔ مکھ الف تے میم دا پڑھݨا ہے۔ کیا معرفت ہے۔ اے پورنا الف دا پردہ ہے۔ واہ۔ اے پورنا الف دا پردہ ہے۔ رب میم دے اولے رہندا ہے۔ اچھا، واہ۔ رب میم دے اولے رہندا ہے۔ رب پاک مدینے رہندا ہے۔ واہ۔ کعبہ تاں علی دا خانہ ہے۔ واہ واہ۔ رب میم دی اکھ منیندا ہے۔ رب میم دے ناز وچیندا ہے۔ کیا بات۔ رب میم دی اکھ منیندا ہے۔ رب میم دے ناز وچیندا ہے۔ رب میم تے ناز کریندا ہے۔ واہ واہ۔ رب پاک مدینے رہندا ہے۔ واہ، واہ۔ ہے عین علی دی بسم اللہ۔ اچھا۔ ہے عین علی دی وجہ اللہ۔ ہے عین علی دی بسم اللہ۔ ہے عین علی دی وجہ اللہ۔ عین دے نون دا نقطہ ہے۔ واہ، واہ۔ رب عین دے نون دا نقطہ ہے۔ رب پاک مدینے رہندا ہے۔ ماشاءاللہ۔ متاں الف نہ تھیوے رنج ساتوں۔ اچھا۔ کیویں الف تے میم کوں انج آکھوں۔ متاں الف نہ تھیوے رنج ساتوں۔ متاں کیوں الف تے میم کوں انج آکھوں۔ رب میم من النور آہدا ہے۔ رب میم من النور آہدا ہے۔ رب پاک مدینے رہندا ہے۔ ماشاءاللہ۔ آخری شعر۔ جی، جی۔ رب پنجاں وچ، رب 12 وچ۔ واہ۔ واہ واہ۔ رب خوش رہندا ہے یاراں وچ۔ بے شک۔ او رب پنجاں وچ، رب 12 وچ۔ واہ۔ رب خوش رہندا ہے یاراں وچ، کن توں پہلے دا سانگا ہے۔ واہ۔ رب پاک مدینے رہندا ہے، کعبہ تاں علی دا خانہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ سائیں، جزاک اللہ، سبحان اللہ۔ بہت خوبصورت نعتیہ کلام جناب دا۔ اور جیویں ہی تساں صحیح فرمائے کہ وجہ کائنات وی ایہے ہن، بیدم دا وی ہک شعر میکوں یاد آندا، بیدم یہی تو پانچ ہیں مقصود کائنات۔ سبحان اللہ، واہ۔ خیر النساء، علی و حسن و حسین، واہ۔ مصطفیٰ علی۔ تاں آکھݨ دا مقصد ہے کہ بھئی کائنات حضور دی خاطر خلق تھئی ہے۔ بالکل۔ اللہ تعالیٰ نے اپݨے محبوب کوں ایں دھرتی تے انہاں دا ورود صعود کر کے ساݙے واسطے مقصد ہے کہ ہک ٻہوں وݙا نعمت دا ذریعہ بݨائے نے، سبحان اللہ۔ نجات دا ذریعہ بݨائے نے۔ ورنہ پہلیاں امتاں مٹ ویندیاں ہن، عذاب انہاں تے نازل تھیندا۔ آپ رب العالمین بݨن تے انہاں کوں رحمت اللعالمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ 12 ربیع الاول ہے اور ایں خوبصورت ساعتاں دے وچ اساں خوبصورت تہاݙا نعتیہ کلام سݨا، روح تک تسکین مل ڳئی۔ اور جتنے وی عاشقان رسول سݨدے پئن، ݙیہدے پئن، اور اساں ایندے ذریعے انہاں کوں مبارکباد ول ول ݙیندے ٻیٹھے ہیں کہ وجہ کائنات اڄ تشریف گھن آئن اور ساݙے واسطے نجات دا ذریعہ بݨن۔ جی سائیں، ٻیا کیا سوال؟ اے سائیں کہ میݙے عقل سلیم دے بھیجے وچ۔ واہ۔ میݙے عقل سلیم دے بھیجے وچ اے ڳالھ عدم نئیں وڑدی پئی، جݙاں خود اللہ انکار پاروں ابلیس کوں ہئی دھتکار ݙتا۔ واہ، واہ، واہ۔ میݙے عقل سلیم دے بھیجے وچ اے ڳالھ عدم نئیں وڑدی پئی، جݙاں خود اللہ انکار پاروں ابلیس کوں ہئی دھتکار ݙتا، ول جنت کیویں ونڄ سڳدے؟ اچھا۔ یا باب آدم حوا کوں کیویں ممکن ہے اکسا سڳدے؟ تیݙے بارے میݙا اللہ سئیں، ہاں، سچ آکھیا ناز خیالوی ہا۔ واہ۔ جو تم اک گورکھ دھندا ہو۔ واہ۔ تیݙا آدم پاک تے حوا کوں ہئی مقصد فرش تے بھیڄݨ دا، اے داݨا صرف بہانہ ہا۔ بہانہ۔ واہ، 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 زبردست ہے۔ تے ٻیا وی کوئی نعت سݨاؤ۔ جی، جی، سݨیندا پیا۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن کہ حسینی چوک توں میاں امداد حسین لیکھی سرائی سئیں، اور اوندے نال ساݙے بیٹے ٻیٹھن، تہاݙا پروگرام سݨدے ٻیٹھن، میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی، غلام اکبر فراز سرائی، اساں انہاں دے ساریاں دے تھورائت ہیں۔ ماشاءاللہ۔ یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک۔ کل ملاں آکھے جمعے تے ݙینہہ محشر کوں کل بندیاں توں رب گھنسی آپ حساب میاں۔ واہ۔ کل ملاں آکھے جمعے تے ݙینہہ محشر کوں کل بندیاں توں رب گھنسی آپ حساب میاں۔ جیندے پلے نیک عمل ہوسن رب جنت اوکوں ݙیوݨی ہے، بے عملے دوزخ وی سڑسن۔ واہ۔ گھر ونڄ کے کتنی دیر تائیں میں خوف توں روندا رہیا ہاں، میݙی روندے ہوئیں اکھ لڳ ڳئی ہے، میݙے خواب وچ اللہ سئیں آ ڳئے، میݙے سارے ہنجوں پونجھے سی، ول ہاں نال میکوں لایا سی۔ واہ واہ۔ میݙا متھا چم کے آکھا سی، اوئے پاڳل آ نہ مونجھا تھی۔ ہاں۔ اوئے پاڳل آ نہ مونجھا تھی، جے ڳالھ حساب دی ہوندی تاں ول کیوں مخلوق بݨیندا؟ بݨیندا۔ واہ واہ واہ۔ جے ڳالھ حساب دی ہوندی تاں ول کیوں مخلوق بݨیندا میں، میݙا دل کوئی چھوٹا جیہاں ہے۔ ہاں۔ تیݙے نال حساب کریساں میں، میݙی ذات صفات دے بارے وچ۔ ہاں۔ ہن وچ قرآن 99 ناں، صرف ݙو جھئیں تے قرآن اندر جبار، قہار سݙایا میں۔ ایندا باطنی مطلب رحمت ہے۔ رحمت۔ صرف ݙو جھئیں تے قرآن اندر جبار، قہار سݙایا میں، ایندا باطنی مطلب رحمت ہے، ٻیا سارے قرآن اندر رحمان، کریم، رحیم ہاں۔ رحیم ہاں۔ میݙا گھر بندیاں دے دل وچ ہے۔ آہا۔ میݙا گھر بندیاں دے دل وچ ہے، ذرا سوچ تاں سہی جو کوئی وی بھلا اپݨے گھر کوں بھا لیندے۔ بھا لیندے۔ واہ واہ۔ ذرا سوچ تاں سہی جو کوئی وی بھلا اپݨے گھر کوں بھا لیندے، میں تاں صرف انہاں توں پچھݨا ہے۔ بہت خوبصورت ادب۔ میں تاں صرف انہاں توں پچھݨا ہے جنہاں میݙے یار محمد دا دل زخمی کیتا ہے جڳ اندروں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ جیویں میں رحمت ہاں یار میݙا، اونویں ݙو عالم دی رحمت ہے۔ میݙی سب مخلوق خدائی میݙی ہے، ہر ہک شے میݙے ماہی دی، او مالک ہے، اوندی مرضی ہے۔ واہ۔ میݙی سب مخلوق خدائی میݙی ہے، ہر ہک شے میݙے ماہی دی، او مالک ہے، اوندی مرضی ہے، اوندی مرضی دا میکوں پتہ ہے، اوندی مرضی دا تیکوں پتہ ہے، او امت کیتے کیا چاہندے۔ کیا چاہندے۔ تے واہ۔ اللہ تعالیٰ۔ زبردست ہے۔ خوبصورت تہاݙا انداز۔ اللہ تعالیٰ کوں بڑا ایہو بݨے رہندن۔ جی، جی۔ تے اس آقا دے حضور اپݨے عقیدت نیاز مندی پیش کیتی سے۔ اڄ تاں رنگ تو اساں ساݙے اوہی وسیب دے اچھے شاعر ہن، مومن مولائی صاحب۔ جی، جی۔ انہاں دا وی پڑھݨ دا اور نظم دا انداز ہے۔ ماشاءاللہ، تہاݙے اچ اوہ رنگ نظر آندا پیا ہے۔ تہاݙا اپݨا رنگ ہے، خیر۔ جی، جی۔ ہݨ سرائیکی نظم ہے۔ جی، جی، عطا ہووے۔ جیوݨ دا پندھ نیڑے لا کے۔ اچھا۔ اپݨے آپ کوں آہدا ٻیٹھاں۔ اچھا۔ فریدی صاحب، جیوݨ دا پندھ نیڑے لا کے اپݨے آپ کوں آہدا ٻیٹھاں، کیا فائدہ پچھتاوݨ دا ہݨ۔ 9 لکھاں دا بندہ تھی کے، ہاں، 4 آنے دی دنیا پچھوں نفس پلید دے آکھے لڳ کے، ہائے ہائے، اپݨا سارا وقت ونڄایو، کجھ ہتھے نہ آیو۔ بے شک۔ نفس پلید دے آکھے لڳ کے اپݨا سارا وقت ونڄایو، کجھ ہتھے نہ آیو۔ 4 آنے دی دنیا چھوڑ کے اپݨا آپ ڳولیندا، اپݨی ڳول دے اندروں ہک ݙینہہ رب سوہݨا مل ویندا۔ مل ویندا۔ بے شک۔ حضرت علی دا وی قول ہے نا سئیں، جی، جی، کہ من عرف نفسہ فقد عرف ربہ۔ جئیں اپݨے آپ کوں پہچاݨے، وہی رب کوں پہچاݨے۔ جی۔ اے غزل دے کجھ اشعار ہیں۔ جی، جی، بتاؤ۔ ملک صادق جکڑ صاحب، تہاݙی نظر ہے سئیں کہ تیݙی الفت پچھوں، تیݙی الفت پچھوں جتنے وی، تیݙی الفت پچھوں جتنے وی تھئے نقصان پورے کر۔ اچھا۔ تیݙی الفت پچھوں جتنے وی تھئے نقصان پورے کر، میݙے کل خواب جگرا تے میݙے ارمان پورے کر۔ پورے کر، واہ واہ۔ جݙاں پہلی دفعہ تیکوں ݙٹھا ہم تے خطا تھئے ہن۔ اچھا۔ میݙے سب ہوش واپس کر، میݙے اوسان پورے کر۔ بہت اچھا، بہت اچھا۔ اور میکوں گھیو دیاں کلولیاں توں۔ اچھا۔ میکوں گھیو دیاں کلولیاں توں نمی آہدا کرا مالک۔ ہاں۔ مگر حسب ضرورت تاں میݙے ارمان پورے کر۔ واہ واہ۔ اور ٹکر پئی جے کتھائیں زندگی، پکڑ کے آکھساں اوکوں۔ اچھا۔ ٹکر جے پئی کتھائیں زندگی، پکڑ کے آکھساں اوکوں، تیں ہݨ تئیں جتنے کیتے ہن میݙے نقصان پورے پورے کر۔ بہت اچھا۔ اور عدم میݙا سنیہا ہے، ہاں۔ میݙی دھرتی دے حاکم۔ واہ۔ عدم میݙا سنیہا ہے، میݙی دھرتی دے حاکم کوں، تیݙے جتنے وی وعدے ہن مریں بے ایمان پورے کر۔ واہ، واہ، واہ۔ ساݙے پروگرام نال جڑ ڳئے سئیں پرویز منیر صاحب، ساݙی دھرتی دے اچھے شاعر ہن سئیں، زبردست سوہݨا سئیں شاعر، شاعری سوہݨی، فخر کروڑ، سئیں ظفر عدم۔ سئیں پرویز منیر صاحب، اساں تھورائت ہیں جناب۔ سلام تھی ڳیا سئیں پرویز منیر صاحب۔ جی سئیں، بسم اللہ۔ بھانویں تار سمندر ہویا۔ ہاں۔ غزل دے اشعار۔ بھانویں تار، پرویز منیر تہاݙی نظر، بھانویں تار سمندر ہویا، واہ۔ اساں تردے ویسوں۔ واہ۔ جے سئیں ہتھ چھڑوا گھدا تاں پک کے ٻݙے ویسوں۔ ٻݙے ویسوں۔ جے سئیں ہتھ چھڑوا گھدا تاں پک کے ٻݙے ویسوں، اساں ہیسے شیشے وانگوں خاص دھیان نہ رکھیں۔ اچھا۔ اساں ہیسے شیشے وانگوں، واہ واہ۔ خاص دھیان نہ رکھیں، جے ساکوں جھڑکیسو سئیاں، اساں ترٹے ویسوں۔ ترٹے ویسوں۔ واہ۔ اور اساں تیݙے بھولوں سئیاں، آہا۔ تیݙے ہتھ ہن ݙوراں۔ اساں تیݙے بھولوں سئیاں، تیݙے ہتھ ہن ݙوراں، جتھاں جتھاں ونڄ نچویسیں، اساں نچدے ویسوں۔ کیا بات۔ اور ساہ دی ٻیڑی ساہ کوں چا کے حالی ٹھلدی پئی ہے۔ اچھا۔ ساہ دی ٻیڑی ساہ کوں چا کے حالی ٹھلدی پئی ہے۔ جیڑھی جاہ تے جھوکا تھیا، اساں ٻݙے ویسوں۔ ہائے ہائے۔ اور ٻتھی کن دے وانگوں تیݙی تانگھ اچ سوہݨا سئیاں۔ اچھا۔ ٻتھی کن دے وانگوں تیݙی تانگھ اچ سوہݨا سئیاں، ایویں لڳدے ہولیں ہولیں اساں بھرے ویسوں۔ ایویں لڳدے ہولیں ہولیں اساں بھرے ویسوں۔ بعد اساݙے جڳ تے ایویں میلے ٹھیلے رہسن۔ ہائے، ایویں سئیں۔ بعد اساݙے جڳ تے ایویں میلے ٹھیلے رہسن۔ بعد اساݙے جڳ تے ایویں میلے ٹھیلے ہوسن۔ ہوسن۔ بھریا میلہ چھوڑ کے ہک ݙینہہ اساں ٹرے ویسوں۔ اور اساں پکھی وانگوں تیݙی کندھ تے بیٹھے ہسے۔ اچھا۔ اساں پکھی وانگوں تیݙی کندھ تے بیٹھے ہسے۔ جݙاں آپ اݙیسیں عدم اساں اݙے ویسوں۔ اݙے ویسوں۔ واہ۔ کیا بات ہے سئیں۔ بہت خوبصورت رمزاں ہن تہاݙے کلام وچ۔ ٻہوں معرفت دا کلام ہے سئیں۔ اور جیویں تہاݙا مزاج ہے اور اوویں ہی تہاݙی شاعری ہے۔ اچھا ظفر عدم، اے ݙسو کہ اڄ جیڑھا ساݙے سرائیکی وسیب وچ شاعر نواں جیڑھا آندا پئے، او تساں کیا سمجھدے ہو کہ جیڑھی شاعری ݙوہڑے اچ کریندا پئے یا اپݨی غزل اچ کریندا پئے، اوکوں اپݨی دھرتی دے حوالے نال وی کوئی سوچ کے لکھݨا چاہیدا ہے یا صرف گل و بلبل لب رخسار تے ودا رہوے؟ میں سرائیں صاحب، اگر سوچݨ نال شاعری تھی وے تے جتنے وݙے وݙے سائنسدان ہن او شاعر ہون۔ بس۔ شاعری سوچݨ نال نہیں تھیندی۔ سوچݨ نال نہیں تھیندی۔ مقصد آکھݨ دا کہ جیڑھا کوئی او اندر دا او کیتھارسس کرے۔ جیندے مزاج، میں ہک ڳالھ کریندا بھئی ہر بندہ ہک فقیر دے تابع، اوندے اندر ہک فقیر کھڑے، او اوندے تابع۔ ہاں۔ جیندا فقیر ناچے، او بندہ نچدا کھڑے۔ صحیح۔ جیندا فقیر شاعر ہے، او شاعر ہے پیا۔ جیندا فقیر نعت خوان ہے، او نعت خوان ہے۔ واہ۔ او فقیر جتھ جتھ جیویں جیویں نچویندے، اساں نچدے کھڑے، اساں اوندے تابع ہیں۔ او من دا فقیر ہے۔ من دا۔ ٹھیک ہے نا؟ من دے تابع، من جیویں آہدا کھڑے اساں اوویں کرے۔ جیندے کول من، جیندا فقیر نظم لکھیندے، او نظم لکھیندے، جیندے کول غزل لکھویندے، او غزل لکھیندے، جیندے کول نعت لکھویندے، او نعت۔ اے تاں اپݨے اپݨے ڈیوٹی ہن نا۔ ہر بندہ اپݨی ڈیوٹی کریندا۔ مراد تساں آہدے ہو کہ روح ہے۔ جی۔ مقصد ہے کہ او روح دا جیڑھا لفظ ہے جیڑھا ہک ݙوجھے دا، جی، بس جتھے آمد، جیڑھے آمد ہوندے نا سئیں، ہاں۔ اے آمد دا سلسلہ نا، اے جیڑھے ویلے اے، مثلاً اے جیڑھے آمد دی ہوا دے وچ سارے خیالات، استعارے اے ویندن۔ بالکل۔ او جیندی دماغ دی جتنی کیپیسٹی ہوندی، اوکوں کیچ کر کے او خیال کیچ کر گھندے۔ جیندا زیادہ دماغ ہوندے، اوکوں اوویں کیچ کر کے لکھیندے۔ ایویں اپݨی اپݨی شاعری دی ہر بندے دے اپݨے بڑے، مطلب شاعر شاعر ہی ہوندا نا، ہک لائن جا لکھی او شاعر ہے۔ میں سمجھدا کہ جیویں تساں صحیح فرمائے کہ جیڑھا وݙا جئیں پیغام ݙتے، جیندا یونیورسل جیڑھے نا اوندی شاعری اڄ وی، خواجہ سئیں، خواجہ فرید سئیں تھی ڳئے، یا ٻئے بابا بلھے شاہ تھی ڳیا، وارث شاہ تھی ڳیا، یا بابا باہو سلطان۔ مقصد کہ اے جیڑھے عارفین جیڑھے گزرے، او تاں صوفیا ہے نا، انہاں دی شاعری نال دنیا لیکن انہاں نے شاعری دے ذریعے پیغام ݙتے عوام۔ بالکل۔ اچھا، انہاں من دا جیڑھا انہاں دا فقیر ہے، جیویں تساں فرمیندے پئے، او انہاں کوں جیویں انہیں اندروں لکھوائے، جیویں کہ انہیں پیغام ݙیوائے، اڄ وی او ساݙی دھرتی تے موجود ہے۔ بالکل، بالکل۔ تے رہتی دنیا تک راہسی، انہاں دا پیغام وی محبت دے پیغام ہن۔ اور میں سمجھدا کہ اگر اساں ٻیا کجھ وی نہ کروں، انہاں صوفیا، انہاں جیڑھے نا، جیڑھے جڳ سیاݨے ساݙے گزرن، انہاں دے اساں شاعری دے پیغامات کوں ہی سمجھ کے اور دنیا دے وچ جیڑھی انسانیت نال درس ݙے ڳئے محبت دا، اگر اوندا ہی عمل چا کروں، تاں میرے خیال وچ جیڑھا نا ٻہوں وݙا سماج دا ہک المیہ جیڑھا ختم تھی سڳدے۔ جی، سرائیں صاحب، ݙیکھو نا، اصل تاں چیز ہے نا انسانیت۔ اللہ تعالیٰ نے ہر جاہ تے اپݨی مخلوق دا، ٹھیک ہے نا، نبی سوہݨے کوں اپݨی مخلوق واسطے بھیجا، ٹھیک ہے نا۔ نبی سوہݨے تاں اپݨی ہمیشہ پوری زندگی امت، امت، امت دی ڳالھ کیتی، تے مخلوق کوں تاں ایویں سے میں تاں اڄ ݙتے تمام مخلوق کوں مبارک۔ اہل اسلام نہیں، مخلوق، پورے عالم دا، انسانیت کوں۔ پورے عالم دا، محسن انسانیت، محسن پورے عالم دے ہن پئے، پورے عالم تے اللہ تعالیٰ احسان کیتے، چرند پرند ہر شے پتہ۔ ݙیکھو سئیں، ماء دھی دی پہچاݨ، اے سارا جیڑھا نا پیو ماء دا احترام، اے حضور علیہ السلام دے آوݨ نال ہی تاں اسلام نے ݙسے نا۔ تے اے تاں پوری انسانیت کوں انہاں کوں احسان مند ہن تے محسن انسانیت ہن۔ جی، جی۔ ہاں۔ تے اوہ تساں جتنے نمازاں سجدے کیتے ہو، تساں بڑے بڑے اعلان کیتے، لیکن جب تک تساں مخلوق خدا نال تہاݙے معاملہ ٹھیک نہیں، تاں نبی سوہݨا یا اللہ کیویں راضی تھیسی؟ اللہ تعالیٰ خود فرمیندے کہ تھیسی تاں وت اللہ تھیسی۔ میں اپݨے حقوق تے بخش ݙیساں۔ جی ہاں۔ اگر تساں حقوق اللہ تے بخش ݙیساں، حقوق العباد دے پرچے چ فیل تھی ڳئے ہو نا۔ جی۔ وت تساں او، میکوں تھائی نسیم لئی دا شعر یاد آندا پئے۔ جی۔ کہ ہئی نا کہ بھئی ہاں، پکڑا ڳیا جو شیخ حقوق العباد۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ او آہدے کہ یزداں کے، ہاں، یزداں کے پاس بھی نہیں گنجائش نجات۔ ہاں۔ یزداں کے پاس بھی نہیں گنجائش نجات، پکڑا ڳیا جو شیخ حقوق العباد۔ واہ، واہ، واہ۔ تاں حقوق العباد جیڑھا ہے نا، او کیا ہے؟ اساں ݙیکھو نا، اڄ تاں چار پیسے آ ونڄن، بندہ بندے کوں نہیں بندہ۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا، انسان کوں محبت کرݨی، مختصر زندگی ہے۔ بالکل صحیح۔ تاں ایہو سوچ کے بھئی اڄ ساہ دا وساہ کوئنی، تو تہاݙے کول لکھاں کروڑاں روپے پئے، اتھاں ہی پئے رہ ویسن۔ ٹھیک ہے نا جی؟ تو ٹرے ویسو۔ تاں اوہو ہے کہ بھئی ایں کوں سامݨے رکھ کے بندہ انساناں نال محبت کرے، ہمسایاں نال اوندا خیال رکھے، اپݨے بھیݨیں بھراواں دے وچ نفاق نہ پیدا کرے، بالکل۔ اپݨے خون دے رشتے ہن، احساس دے رشتے وچ تبدیل کرے، تاں میرے خیال وچ دھرتی جیڑھی ہے نا، او ہک بہترین۔ بالکل، اے تے سب توں ہݨ جیڑھا المیہ ہے نا سا کہ لوگ سادات دا احترام نہیں کریندے۔ خاص طور تے۔ او خاص طور تے ہوسن، او بڑے وݙے جلسے وی کرویسن۔ جی ہاں۔ سنی بھاویں اہل تشیع۔ ہاں۔ لیکن انہاں کوں آل رسول دا احترام دا نہیں پتہ۔ ہنجو وی وہیسن مجلس وچ، میں تاں اے آہداں کہ بھئی مجلس وچ ٻہو، جلسے ٻہو، تساں کوئی آل رسول آیا ٻیٹھے سید تاں تساں اوکوں کنڈ کر کے نہ ٻہو، نہیں تاں تہاݙے او ہنجو کوں انہاں او پاکاں دی ݙیوے نا، او ادب، او اتھاں او مقام تے ادب ݙٹھا ویندے، ٹور ݙٹھی ویندے، ٻہوݨ ݙٹھا ویندے، سوچݨ ݙٹھا ویندے، اے چیزاں کاؤنٹ تھیندن۔ ہے تاں نسبت نہ۔ جی ہاں، او بہت بڑی بارگاہ ہے تے او بارگاہ چ اگر تساں انہاں دے آل کوں کنڈ ݙے ݙیوے تاں ظاہر ہے حضرت جنید بغدادی کوں چلے کھٹے ہن۔ ہاں۔ انہاں نمازاں پڑھیاں ہن، انہاں چلے روزے رکھے ہن، او تاں پہلوان ہن بغداد دے، انہاں ہک سید پاک دا احترام کیتا، آدر کیتا، انہاں کشتی ہار ڳئے تے حضرت جنید بغدادی دا مزار ہے۔ سلسلے دے ولی آن سلسلے چلن، ایویں سلسلے جنیدیہ دے ولی آندے ہیں۔ ہاں۔ انہاں نے پچھا، یہ سید جنہیں پھلیں دن مرو، تساں کو کرنے، انہاں دا احترام۔ بالکل۔ تے پہلا شاعر ہوسی تیݙے لائیو پروگرام وچ جیں سگریٹ پیتے ہوسی۔ بھائی معزز بݨے رہے ہوسن۔ چلو۔ پہلے اپݨی سولی کیتے تختہ دار بݨائے می۔ صحیح۔ پچھے عشق دا اپݨے آپ کوں دعویدار بݨائے می۔ ٹھیک ہے۔ میں معیار دی سدرہ اتے سوکھا کوہنا ڳیا۔ میں معیار دی سدرہ اتے سوکھا کوہنا ڳیا، نفس اپݨے کوں گھوگا ݙتم تاں معیار بݨائے می۔ واہ واہ۔ اور توں میݙے کردار تے انگل سوچ سمجھ کے چاویں۔ چاویں۔ توں میݙے کردار تے انگل سوچ سمجھ کے چاویں، ظرف اپݨے کوں ویچا نمی تاں کردار بݨائے می۔ واہ واہ، واہ واہ۔ اور پہلے کاغذ تے زندگی دی ہک تصویر بݨائی می۔ اچھا۔ پہلے کاغذ تے زندگی دی ہک تصویر بݨائی می، پچھے فوٹو نال آزمائشاں تے نروار بݨائی می۔ واہ۔ اور کوئی وی ایرا غیرا متاں بن پچھے لنگھ آوے۔ اچھا۔ کوئی وی ایرا غیرا متاں بن پچھے لنگھ آوے، ہنجواں کوں تہوں اکھیاں دا میں پہرے دار بݨائے می۔ بہت، بہت۔ اور نظم ہک سی کہ تساں او، آپ ماشاءاللہ معلم رہ ڳئے وے۔ جی، جی۔ تے او جیڑھے لفظ دا کوئی مطلب نہ ہووے، جیویں ہݨ اساں آہدے یار روٹی شوٹی، شوٹی دا کوئی جی، جی، او مہمل لفظ ہوندے۔ مہمل ہے۔ ہاں۔ اچھا، او اوندے تے خیال تے ہک نظم۔ اچھا، اچھا، واہ، واہ۔ پیار شعار اچ۔ ہاں، ہاں۔ شعار دا مطلب کونی ہوندا۔ اچھا۔ پیار شعار اچ شعار دا مطلب کونی ہوندا، جئیں وی لفظ دا مطلب لوکو نہ ہووے تاں اینجھے لفظ کوں مہمل آکھن۔ واہ واہ۔ اساں اپݨی ذات دے اندروں، پیار شعار دا پہلا لفظ ہے۔ اچھا۔ اساں اپݨی ذات دے اندروں، پیار شعار دا پہلا لفظ ہے۔ ہاں۔ اوندی ذات اچ ݙوجھا لفظ ہے، او ساکوں مہمل سمجھیندے۔ واہ، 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 واہ۔ او ساکوں مہمل سمجھیندے۔ غزل دے کجھ اشعار ہن کہ جی، جی۔ تیݙے ہکے دڑکے دی میں مار ہاں۔ اچھا۔ تیݙے ہکے دڑکے دی میں مار ہاں، اگر تیݙے رستے دی دیوار ہاں۔ واہ، واہ۔ اور توجہ تیݙی دا طلبگار ہاں۔ ہاں۔ میݙو ݙیکھ تیݙا میں اوتار ہاں۔ اوتار ہاں۔ اور اداکاری کیتی نہیں پیار وچ۔ اچھا۔ اداکاری کیتی نہیں پیار وچ، بھاویں نامور میں اداکار ہاں۔ بہت اچھا، اور بہت اچھا۔ کیا بات ہے۔ میں مصروف رہنداں تیݙی یاد وچ۔ اچھا۔ میں مصروف رہنداں تیݙی یاد وچ، تیکوں ول وی لڳدے میں بیکار ہاں۔ بہت اچھا۔ اور ٻیا کہیں تے کیویں میں تھی سڳدا ہاں۔ ہاں۔ ٻیا کہیں تے کیویں میں تھی سڳدا ہاں، میں اپݨی طبیعت تے خود بار ہاں۔ خود بار۔ تیݙے کہیں پرندے کوں مارا نمی۔ ہاں۔ تیݙے کہیں پرندے کوں مارا نمی، بھاویں رب میں جیݙا گناہگار ہاں۔ واہ، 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 واہ۔ تیݙے خواب پورے نمی کر سڳا۔ خوبصورت یار، خوبصورت شعر۔ کیا بات ہے۔ تیݙے کہیں پرندے کوں مارا نمی، بھاویں رب میں جیݙا گناہگار ہاں۔ واہ، واہ۔ تیݙے خواب پورے نمی کر سڳا۔ ہاں، ہاں۔ تیݙے کولوں زندگی شرمسار ہاں۔ واہ۔ تیکوں مل کے کوڑی دا کھل پوندا ہاں۔ تیکوں مل کے کوڑی دا کھل پوندا ہاں، عدم میں وی کتنا ریاکار ہاں۔ ریاکار۔ واہ واہ۔ ایویں سئیں، اللہ دی جیڑھی مخلوق ہے سئیں، پرندے، چرندے، انہاں جان تاں رکھیندے نا۔ بالکل۔ بڑا خوبصورت سنیہا ہے ایندے وچ۔ جی۔ اور اساں وساطت، ایں پروگرام دی وساطت نال وی اساں آکھوں، جیڑھے لوگ پکھیاں کوں ودے مریندے ہوندن، خدا من اتنی تھوڑا جیہا گوشت ملݨ دی خاطر انہاں شودیاں دا ساہ کریندے، زخمی کریندے، ݙکھ تھیندے، جیویں تہاکوں جان کوں ݙکھ تھیندے، جاندار کوں ایویں ݙکھ تھیندے۔ پکھیاں کوں نہ ماریا کرو، مہربانی کیتی۔ جی سر۔ اردو غزل سئیں، غلام عباس عاصی صاحب وی آکھی اپݨی جی، جی۔ خوبصورت آواز وچ۔ ہاں، ساݙے رحیم یار خان دے یار۔ نہ بس میں، اچھا۔ کم ظرف کی آنکھوں میں حیا ڈھونڈ رہے ہو۔ اچھا۔ کم ظرف کی آنکھوں میں حیا ڈھونڈ رہے ہو، پاگل ہو، اندھیرے میں ضیا ڈھونڈ رہے ہو۔ واہ۔ لوگوں میں تو انسان کا ملنا ہے ناممکن۔ اچھا۔ اور تم ہو کہ لوگوں میں خدا ڈھونڈ رہے ہو۔ پر مست ہواؤں میں نہ جانے تھے کہاں تم۔ اچھا۔ پر مست ہواؤں میں نہ جانے تھے کہاں تم، اب حبس کے موسم میں ہوا ڈھونڈ رہے ہو۔ واہ۔ جدت کے دنوں میں تو اسے پھینک دیا تھا۔ اچھا۔ جدت کے دنوں میں تو اسے پھینک دیا تھا، اب بجلی نہیں ہے تو دیا ڈھونڈ رہے ہو۔ دیا ڈھونڈ رہے ہو۔ واہ۔ کب عقل بھلا عشق کے ہمراہ رہی ہے۔ اچھا۔ کب عقل بھلا عشق کے ہمراہ رہی ہے، تم عشق کے ماروں میں انا ڈھونڈ رہے ہو۔ دریا میں گری چیز عدم کیسے ملے گی؟ دریا میں گری چیز، دریا میں گری چیز عدم کیسے ملے گی؟ حیرت ہے کہ نیکی کا صلہ ڈھونڈ رہے ہو۔ واہ، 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 خوبصورت، خوبصورت۔ اچھا۔ آخری سئیں تاں غزل سݨاؤں سرائیکی دی، میں خیال نہیں، نظم، ݙوہڑے کوئی نہیں لکھے؟ ݙوہڑے سݨیندے ہاں۔ ہاں، ݙوہڑے سݨاؤ۔ ݙوہڑے سݨیندے۔ ݙوہڑے سئیں تاں سݨیندے سئیں۔ ترے ݙوہڑے سئیں لکھے۔ جی۔ قافیے، ہکے قافیے تے نا۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پن سئیں سلیم اختر جونی صاحب، غلام حسین بھٹی جونی صاحب بہت اچھے سخن فہم اور ادب نواز دوست ہن۔ اور صابر جاوید صاحب۔ پبلک سکول راولپنڈی انہاں دا ٻہوں وݙا ادارہ ہے۔ جی، جی۔ اور انہاں دی ایک تنظیم ہے جتھاں سارے لیہ دے جتنے آفیسر ہن، جی ہاں، یا چھوٹے طبقے دے ملازمین، انہاں سارے تنظیمیں، انہاں دا اجلاس وی ہوندے، باقاعدہ ہک ٻئے دے معاملات حل کریندے۔ آخر تے ساکوں ہک ݙوہڑا، ہک ݙو ݙوہڑے سݨاؤ۔ اور مونگڑ دے حوالے نال انہاں دی ٻہوں خدمات ہن، جی ہاں، جونی صاحب دی۔ اور او انہاں دی محنت دے پاروں، انہاں دی جیڑھی ہئی ݙینہہ رات بھڄ دوڑ، اوندے پاروں منظور تھئے فنڈ، انشاءاللہ مونگڑ تے وی کم تھیندا پئے۔ جی، جی۔ ݙوہڑا سݨا۔ جی ہاں۔ اوندا مستقبل نہیں بݨ سڳدا۔ اچھا۔ جئیں اپݨے حال کوں سمجھا نہیں۔ واہ۔ اوندا مستقبل نہیں بݨ سڳدا جئیں اپݨے حال کوں سمجھا نہیں۔ او سجھ دے بارے کیا ڄاݨے، جئیں بانگ بلال کوں سمجھا نہیں۔ او چس جیوݨ دی کیا سمجھے، جئیں سر تے تال کوں سمجھا نہیں۔ اوں عدم کوں خاک سمجھݨا ہے، جئیں ظفر اقبال کوں سمجھا نہیں۔ واہ، واہ۔ اوں عدم، عبدالحمید عدم صاحب، اوں عدم کوں خاک سمجھݨا ہے، جئیں ظفر اقبال کوں سمجھا نہیں۔ اور ٻیا ہے کہ او پڳ دی عظمت کیا ڄاݨے، جئیں دھی دی شال کوں سمجھا نہیں۔ واہ۔ او منہ دے بھرݨے ڈھاندا ہے، جئیں مت دی ڳالھ کوں سمجھا نہیں۔ اوندا عشق مکمل نہیں تھیندا، جئیں عشق دی چال کوں سمجھا نہیں، او رمز فقیری کیا سمجھے، جئیں شخص دھمال کوں سمجھا نہیں۔ ٻیا سئیں، تہاݙے نال انشاءاللہ وت وی اساں ہک پروگرام کریسوں۔ جی، جی۔ کیونکہ ساݙا ٹائم اور ویلا اپݨے توڑ کوں پڄدا پئے۔ جی۔ تاں حال دی گھڑی اساں سامعین کنوں، ناظرین کنوں اجازت چاہسوں۔ تہاݙے اساں بڑے تھورائت ہیں۔ تساں اے آخر تے سنیہا ݙسیسو، جی، کہ تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے اور کوئی سنیہا ݙیوݨا چاہو وسیب کوں۔ ظاہر ہے، ہک شاعر کوں سئیں سݙیسو تاں او شاعر کوں تاں ایہا خواہش ہوندی، میکوں سݙے، میکوں سݨے۔ جی، جی۔ اگر جیڑھے میں آہدا رہاں دانشور ادیب لوگ لکھݨ والے، اگر انہاں کوں کوئی سݨݨ والا نہ ہووے تاں پاڳل تھی ونڄن۔ صحیح ہے۔ انہاں دا کتھارسس ایہو ہوندا ہے کہ انہاں کوں سݨا ونڄے۔ سݨا ونڄے۔ ٹھیک ہے نا؟ تاں اے اندر دا اے ہݨ دوستاں کول جیڑھے لائیو ݙیہدے پئے، او ݙسن پئے پروگرام، ساکوں تاں ظاہر ہے ہک بہت تساں آدر ݙتا ہے۔ جی۔ اور فریدی صاحب دی بڑے خدمات ہن، جی، صحافت دے حوالے نال، بالکل، جتنے انہاں دی خدمات ہن، شاید ٻیا کہیں دیاں کائنی تے۔ انشاءاللہ۔ تے اے ہݨ ادب دے حوالے نال انہاں دی کافی خدمات ہن، اور اے خدمات انہاں دا انہاں کوں جیڑھا نا، اے لکھیندیاں پئن۔ انشاءاللہ تاریخ دا حصہ بݨدے پئن۔ اساں ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨا توڑ کوں پڄا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیک کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔ شکریہ۔